أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نون خا يا حا با جيم يا ميم با ميم نون ميم تا ميم ثا ميم با يا يا نون يا تا يا ثا يا نون با لام تا نون لام با يا لام يا تا لام ثا لام نون با نون با نون نون تا يا نون يا تا نون ثا نون جيم حا خا حافا خابا جيم تا تا حاتا يا جيم با با خوتا تا ها باتا يا ها تا نون تا ها يا ها با ها ألف با ها ميم دال ذال جيم دال خو ذال را زا جيم را خو زا